ڪجهه ڪونهي. جنهن جي به مٿي تي ٽوپي پٽڪو آ مغل آ. هيء نبيء جي سنت نه ايمان آ. اهي اسان جا پٽڪا ناهن، اسان معتبر ناهيون. اهي تنهنجي نبيء جي سنت نه ايمان آ. اسان وٽ اها سنت آهي نبيء جي. او مولا اهي سنت جو واسطو اٿئي. محمد مصطفيٰ جي سنت جو واسطو اٿئي مولا. او رب ڪريم اهي ڏاڙهي ۾ جيئرو ويٺو آ. اهو به چوندو هوندوئي پر اسان ڪنا ٿي ويا آهيون انهي ڪري ڪاوڙجي ويو هي. او مولا پنهنجي محبوب جي صدقي هاڻي معافي عطا فرماء. او مولا هاڻي سهپ کان تڪليف وڌي وئي. هاڻي برداشت کان تڪليف وڌي وئي. او مولا اهي غريب ويچارا روڊن تي ويهي ويا. او مولا انهن غريبن جيڪي بي روزگار مزدور مهينا ويٺا ٿي انهن جي ٻچن کي خرچي به ڪونهي ڪا. او چانهه بسڪيٽ جي لاء به روئن ٿا. او انهن غريبن جي ٻچن جي صدقي معافي ڏي. او مولا زمين تي جانورن کي رهڻ جي جاء نه بچي آ. انهن جانورن جي صدقي اسان کي معافي ڏي. او اسان جي ڪري انهن غريبن جانورن تي به ڪاوڙيو هي. اسان گنهگار انسانن جي ڪري جيتن جڙين تي ڪاوڙيو هي. او مولا هاڻي انهن جي صدقي اسان کي معافي عطا فرما. او مولا اسان وٽ هينئر ٻيو ڪجهه ڪونهي. جنهن جي به مٿي تي ٽوپي پٽڪو آ مولا. هيء نبيء جي سنت نه ايمان آ. اهي اسان جا پٽڪا ناهن، اسان معتبر ناهيون. اهي تنهنجي نبيء جي سنت نه ايمان آ. اسان وٽ اها سنت آهي نبيء جي. او مولا اهي سنت جو واسطو اٿئي. محمد مصطفيٰ جي سنت جو واسطو اٿئي مولا. او رب ڪريم اهي ڏاڙهي.